سید مشتاق حسین کمسن ذاکر، شاگرد قبلہ سید نجم الحسن شاہ صاحب مختصر حاضری، ان کے بعد ہماری انتہائی محترم شخصیت جناب غضنفر عباس شمسی، ان کے بعد طاہر عباس بھٹی، ان کے بعد سید نجم الحسن شاہ صاحب، ان کے بعد سید امیر حسین شاہ صاحب آپ ڈیرہ اسماعیل خان، اور ان کے بعد اظہر عباس آپ سامٹیا، اور ہمارے دور سے مہمان تشریف لائے ہیں مولانا مرید عباس صاحب، وہ بھی خطاب فرمائیں گے۔ بابا سے بلند سلوات، من ناسی المشتاقن شام نجم لسن شاد شگردان، من نال تل تل بلے سمت والی اکی دعا کرے سان تو سمیں دیا کچ بابا سے بلند سلوات۔ ਸਵੇਰੇ ਜਾਗੋ ਤੇ ਅੱਖ ਨੂੰ ਡਿੱਠੇ ਜਾਣ ਦੀ ਅਰਸ਼ ਤੇ ਰਹਿ ਨਾ ਆ ਗਏ ਸਵੇਰੇ ਜਾਗਾਂ ਤੇ ਅੱਖ ਨੂੰ ਡਿੱਠੇ ਜਾਣ ਦੀ ਅਰਸ਼ ਤੇ ਰਹਿ ਨਹੀਂ ਆ ਗਏ ਮੈਂ ਦਿਲ ਦੀ ਧੜਕਣ ਕੋ ਵਕ ਸੰਭਾਲਣ ਤੇ ਦਿਲ ਦੀ ਧੜਕਣ ਕੋ ਚੈਨ ਆ ਗਏ ਹੈਰਾਨ ਸੀ ਕਿ ਹਵਾ ਤੋਂ ਪੁੱਛੇ ਮੈਂ ਜਹਾਨ ਵਿੱਚ ਆਈ ਨਿਖਾਰ ਕਿਉਂ ਏ ਉਹ ਹੱਸ ਕੇ ਬੋਲੀ ਮੁਬਾਰਕ ਹੋਵੀ ਜਹਾਂ ਤੇ ਮੌਲਾ ਹੁਸੈਨ ਆ ਗਏ ਬਾਬਾ ਸੇ ਬੁਲੰਦ ਸਲਵਾਤ کمینے آخ سجال تیریاں کے دنیا آئین وطن تولوان سیدہ دیکھے دوتان کہہ روتان اے آدھے تے دوتان مدینہ والے سجاد رات ود فیے رو سجار نیتران کے آدھے میں کہانی آدھے ہوا تیری کے دریا ہے فان بڑا کے تیرے شارد وسدے حسد آنا اور دولا بیر دفنا کمینے آکے سجا تیرے آکے داریاں انو وطن دولوان ملے سجا دلا تو آدھو پھئی ہے یاد میں تیرے آکے داریاں کی دیئے تیرے میرے مام نے ترا کیا دنی رات رکنی میری آنکھیاں چاہا میرے آنکھی تی چما چما نتبا اے آج بسم اللہ میں نو گالا نی رات رکنی میری آنکھیاں جو میرے آنکھی تی چما چما ہے وہ
ਕੱਟ ਗਈਆਂ ਮੈਂ ਕਹਿਦਾ ਬਸ਼ੀਰ ਪੁੱਤਰ ਜਦ ਲੈਂਦਾ ਮਾਰੀ ਜਾਨ ਦੇ ਬਾਹਰੋਂ ਆਖੜਾ ਤੇ ਬੁਜੜਾ ਸਜਿਆ ਦੇ ਰਸਤੇ ਡੂਬੇ ਨੇ ਨਿਕ ਮਦੀਨੇ ਵੇ